السلام عليكم أصحابتي خالق الشرف تليكو سودوا هذا تشانل كيغا أميرس كوزين أصحابي قراء عدن خروح تبادن أيا إذن وضع ما شاء الله رمضان كي إلهي أيا نبضنا ودميي الحمد لله إن ما شاء الله مركض عنتوين كي أيا نو بلاوضي قراء عدي قضادي يا عشادي إن هما أنت قراء عدي أيا نو بلاوضي إلهي نو بركيو إن مركز أصحابتي دخالي أهلك فايدي ستو سوردوات عبيتان كينا كما مقنو ما شاء الله وعنتو لغو عيلو إيو عبيتان لغو عيلايو إن شاء الله هدا كيشين لايك يشير كواحقينا وادنا ما هتسنتين أصحابتي دا عنجيرا هورو سوردوية أنت سو ساري عنجيرا داس إن خمير كما قسي أما فحيسو واحدان كما قسي عنجيرا قسي دوبواي وانس قسا وان الدوبا هوري إن مركز أصحابتي دا شرفت له canjeerada waa taqaaniin mar badan soo galiyay ee dabka daciif waay dab weyn ma ahan ee xabad ukun aan ku shubay meesha laba xabaar baa inaan ku shubo ee marka ukunta ku daadisid baa ku jibinaysa yaani waa ku qaadada saas ku dhaysa ee laba xaba ayaan ka dhigi rabaa insha Allah ee waa quraac sahorin ku sheegay oo healthy lagu cayilayo oo lagu qurux badnaanay masha Allah oo caafimaad leh marka insha Allah waa ukuntiin labaad taa laga faa'iideysto سودو دوالا سترتي بيا إذن تسايا إن أو فضط ما شاء الله وخيبوين فضط أو عنجيرا دا أدو سميسين كرتيد يعني سيابوين إن هذا كورنو أسيو قليي نوعية بدن أو عنجيرا دا مصمينا ما شاء الله واتكوا ده الشين إن شاء الله تنو حرجينا إن تكفى إذن تان إنتو حانكواستا إيه وبربروني أن سوشي دي بربروني أو لما نوعه جال إيه عقار ee waxa gududan waa nyaanyo oo jabyar jabjab yariisi aan iyo basal aan isku soo caagana u jeedan waa kii lagu shiidayay ee oo gacanta ahaa marka masha Allah sasa ugu daadineysa een meel kasto ayad ka marineysan faant een masha Allah dabkan waa inuu hee gaabnaada dab dheer dab ku gadisid canjeerada oo si ka gubaneysa madow way ka noqonay marka insha Allah dabka daciif kadig dab yariisa noqdo ee waa u jeedin waxaan kor kugu soo shubay waa cheese ama farmaajo een mashallah cheese ka aad u wanaagsan yahay dahaysan waa iska dhaafi kartaa muhiim ma ahan een qofki jecel un baa ku darsan karaan faantiin marka asxaabteed sharaf tale birta saa horeen kugu sheegay ba saliid ma soo marinin een waa kasa kumana dhageyso waayo waa non-stick okay marka asxaabteed qaaliga waan daboolay shan daqiiqo sugay haddana waa u soo laabtay masha Allah oo jeedan canjeero kala soo qaaday korkan ka saaray masha Allah ee waana gidin doona okay kuma dhageyso saliidna ma marin wallahi waa waxaan saliidan ku darin waayo it's wax health ee inay noqdaan araba oo fudud easy eh ma fahanteen marka masha Allah saxaabtiida laga faa'iideysto wow wow canjeeradii waa kaas si u gududatay hoos ayada dhan qurux dahab dahabiga golden kaas ayay noqotay masha Allah in hadan xeebtan aan u gudiye ayaan soo karnayna waan daboola ee waan isku soo laabanayna 3 daqiiqo amal wa kan hadan waa soo laabtay walaalayga sharafta leh ee 3 daqiiqo maqna ee xeebti oo sar waan ka kariyay masha Allah tabaaraka rahman wow kaliska arag in hada canjeeradeeni in inta say ku egtahay asxaabtiida qaaliga ah waxaan in ka hilmaamsanahay inaan in sheego cusbo qofkii rabo ku darsan karaa qofkii aan rabinna wuu iska dhaafi karaa in canjeeradeeda cusbo ay leedahay marka ma rabi inaan cusbo kuma darin ani insha Allah cusbo yar iyo filfil yar waa ku darsan kartaa marka ukunta ku jabisid in masha Allah dhadhan saaid u badan ay kugu yeelanaysaa laakiin ani kuma darsanin waa ugu talgalay asxaabteyda qaaliga ah إن شاء الله سسلو أجادو يا لدين عصبة محاوض درواسي إن أنا سس كجعل مرك إن شاء الله أديك عصبة يوحى رف الفل إكو بذي إن شاء الله مرك ولا لي خالي أو شيء دين سيد بيزا أجري إن ما شاء الله تبارك الرحمن إن عن شيء ردي سس قروح في بدن أيك صباح ذي يا قفك عيل رادينا يا ألاوة أنا سمعت الصبح كستو oo healthy oo macaan ka badan carafta guriga dhan is qabsatay masha Allah waa kareen wixii dhan waa isku dhindhiimeen marka walaalahay waa u jeedaan masha Allah alaabta marka maxaa lagu cunaa maxaa lagu cabaa subax marka soo kacdid hadaarti inaa is caygidisid wax yar waxa in ka faa'iideynaya cabitaan yar ugu talgalay in lagu cabo lagu cuno oo iskaga dajiyo
وانا عبيتان او هيلثي ايه ما شاء الله اون لغو عيلايو ان اذي ادنا امع اون فضط ان شاء الله خيب تاسنو ادين تسايا كفايديستا اذن اورن لها سود دواده يا سمارتيني شانل شانل كينو واي سبسكرايب كي سارا كم بالر كن تاب تسا دودا وري ادو نقطيت هذا هري اللي تشوكتين لايك تا نو سي سي شير غري واد ما تنتهي هذا نعبتان كي ايام بلا وينا ان عاق الوشي دا سو قادي اي وحان كو شوي نعمبو ان سو جرجري واي هل حبو عمبو وين واي ان سو جرجري اي سيدو كلا وحان كو سو درايا ان يوغت يوغت كان استعمالاً وايدين تساي واي يوغت ليندانان يبسكوت له ما شاء الله وانا يدين تسا ان شاء الله وان سوق هذايا مركا هاليغا فايد يستوال عليك وحسا سبادان كو مدردر اي ان واكاسا يوغت كان استعمالا يا ليمون بسكوت وابسكوت اي ليندانان لدان دون اكسن ويولي هاي ما شاء الله اذا وچعلا هاي سوري وايغاد عادي ان مركا واكاسا يوغت كي واكو شوي سكران كو سود داري او صدح خاده عانا كو سوكر داري واكاسا واكو كرمريي الابتي مارك ان شاء الله هاد محنقيني يا مشينتي واسو الشيدة واسكو سو لابان دونا ان شاء الله نهلقى فائد استولا ليقى شرف تالي خيمة بدان قروح تالي سو دوادا واسو الشيدة ولا ليقى ان ما شاء الله واو واسمو ديان ان بعادي اهين او علس او هيلثي اه ان عفمات كوفي عن هل لغا فايديستو عرور تيرير هل لغا فايديو نفس داد او فايديستو ان شاء الله ان وكاسا قراع ير او عجيب او فضود او معان بدن اياه او نلوع ايلايو واتانا كفايديسي وعن سود دواذا ولا ليغا شرف تالي حدو ايدين عجب قليو لايكت اشارك وحقين اذي اذا اغوم هات سنتين سيد وانا اكسن اكو منتي اشخو روح تبضاني وصو قرطان يا اجر حسنا ذين كسيو ان شاء الله وكاس حابتي ذي شرف تالي ان كر يهوس تهبي كنقط عن جيرا قروح عن جيرا ان كو قسي ما اهن ان فحسو اما خمير كو مقسين عن جيرا وحير او بكينا كو قسي وان قسي وران كدوبي ان ما شاء الله مركا وكاسا عن جيرا لاب جيح كو كيريس ما اهن وعن جيرا اسكما ما شاء الله ايه ما نكد انا كو جوي كرتيد هذا الانقاس قاس مدري ميسيت ان شاء الله ان مركا هلقى فايدي ستو سود دوادا وحيرا وحتى نيانير وكعوني كرتا اما السامبا وكل اغلاق كرتا فانت عن شي رضا كوضا ان شاء الله هلقى فايدي ستو هلستي شي قري ان شاء الله اصحابت هذا كلاسي وذاك حتى جعشا عيل سودو وانتو ان كرتين ايدين سو قليانا كومنت كوسي وسو قرا ان شاء الله ان رمضان كي والاقا بحي مركا ان شاء الله وحيابها جعشين وفوتفوتت يسو قرى ولا ليك خالي اه وايدين سو قلنا يا بلنوا ان شاء الله اذي اذن وادو مهتنتين عبتان كان يلا موغان يلا موغان هلاقا فايديستو ان ريركا هلاقا فايدي فاميلكا يا عرور تبا ويكو عيلا يان ما شاء الله وعبتان وحبادن كدردارين ووحيا رأسك فوتت وسو قلي عبتان لغو عيلا لكن وحيابا بضانا كدرداري لكن كان مانتا وحيران كو داري سو ايزي يا برافو كو درسن كرتا هداري بنوا هادي سانا يكولا عنيسا ان شاء الله اسحابتي اذي اذا امها التنتين سيدو ناكسنا ايلغي سانيسان ان شاء الله ان شاء الله وحيارو لغو عاتوبا واسو قلنا يا عنتوين كلغو عاتوبو هال استياريو كمبالي الكالاسي فورتو اسحابتي اذا ان شاء الله وايدين سو قلنا يا قرحين تانا چانل كلان لي هاي او بيوتي كوسافسان وان كسو بوحيا وحيا وحيا لسكو قرحيو ما شاء الله بليس وبوخ دوالا ليغ الشرف طلع وعودسي مربضانا إذين تسي إن شاء الله إن شاء الله واتكهلي دون تانكو مخساري سان سو بوغ دا سبسكرايب كي سارة كم بلال كانتابتا سانوحا أسو قلي أيضانا عدو فايدان ما شاء الله بيوتي غايدا وچعشين انت بدن حقان كسو قليا مارك إن شاء الله قفكي لينكي غرابة چانل كاسكالي كومنت كو سيو سو خرو ان وايدين سو خرا ان شاء الله ادي ان ودو مهتنتين سيدو وانا اكسان اي سبوت غريسان اسحابتي دوا كانا چنل كالكالي اميرا بيوتي تي في اكو قران سبسكرايب كا دفاني كان بلال كان ساسا اتاواني سان ما شاء الله وحان سو قليا وكو سو قلايان سيدك دقي ولي بكو سو قلايان ان شاء الله ان بليس يا ليس مرتين هلا سو بوغدو چنل كو حبادنا كبوحو ان شاء الله واتكفا ايدي سان كو مخساري دونتان
أدي أنا وما تنتني سيد وناكسنا إيه سبوت غريسان إن شاء الله انت فيديو كان فيديو بيسكو كل ما ينسي داسيو. السلام عليكم ورحمة الله وبركاته.